اڙي واھ منهنجا ڪربلا جا حسين. مان پاڻ حسيني آ حسيني چئو سبحان الله. مولا حسين جا عاشق ٻئي تڪڙي چئو سبحان الله. اسان حيدري به آهيون اسان حسيني به آهيون. کوکر صاحب غلط فهمي جي شڪار نه ٿيو. مولا علي جي دشمن تي ڪلهه به لعنت، مولا علي جي دشمن تي اڄ به لعنت. حسين سائين جي دشمن تي ڪلهه به لعنت، حسين سائين جي دشمن تي اڄ به لعنت. اسان ڪلهه به حبدار حيدر جا، اسان اڄ به حبدار حيدر جا. ٻئي ٻئي تڪڙي جو سبحان. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. علي جا ديوانا ٻئي ته کڻي چئو سبحان. سائين عبدالجبار به حيدري اٿو. سائين عبدالجبار به حسيني اٿو. هيڏي هر مڙي ماڻهن کي لڙايو ويندو آ، باغي ڪيو ويندو آ. هيڏي هر مڙي فتنا مچايا ويندا آهن ته علي کي ناهن مڃيندا. جيڪو علي کي نٿو مڃي، هي قرآن مان مٿي تي کڻي شاهديء خاطر اعلان ٿو ڪيان، جيڪو علي کي نٿو مڃي چئو ڪافر آ. جيڪو علي جي اولاد کي نٿو مڃي ڪافر آ. اسان ڪلهه به حبدار حيدر جا، اسان اڄ به حبدار حيدر جا. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. علي جا عاشق ٻئي هٿ کڻي چيو سبحان الله. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ. هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي آ. اسان سان نفرت، اسان سان نفرت، اسان سان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. ٻئي هٿ کڻي چئو سبحان الله. الله جو قرآن منهنجي سيني سان اٿئي، منهنجو عقيدو ايمان آ. پر منهنجي صحيح جماعت جو عقيدو ايمان اٿئي، جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ. او جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ. اسين حيدر جا، علي حيدر جا، اسين حيدر جا، علي حيدر جا، اسين حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبي سان پيار آهيون. اڃا وڏي آواز سان ٻئي تڪڙي جو سبحان الله. وڙي واھ منهنجا سهڻا حسين. سڙي علي خيبر ملهائي، حسين ڪربلا ملهائي. اڃا وڏي آواز سان. او سڻي حسين سائين ميدان ڪربلا ۾ پنهنجا ٻچا ڪهايا، پنهنجا ڀائٽيا ڪهايا، پنهنجا ڀائر ڪهايا، رت ۾ رنگين ٿي ويا. پڇاڙي گهڙي آئي منهنجو سڻي حسين تي تيرن جا، تلوارن جا، نيزن جا، ڀالن جا وار ٿيا. 43 زخم تلوارن جا، ٻيا زخم نيزن جا، ڀالن جا، 92 زخم سيد کي سيني تي رسيا. منهنجو سڻ حسين جمعي جو ڏينهن اٿئي، 10 تاريخ اٿئي، محرم جو مهينو اٿئي، نماز عصر واري گهڙي اٿئي. منهنجو سڻ حسين هيئن گهوڙي تان زخمي ٿي ڪريا. شمر پليت آيو، حسين سائين جي سيني تي چڙهي ويٺو. منهنجو سهڻو حسين ٿو چئي، آ شمر منهنجي سيني تان لهي پري ٿي، وقت نماز عصر جو آ ته مان حسين ڪربلا جي زمين الله جي قرآن سان به ملهايان ته الله جي نماز سان به ملهايان. سڀ چئو سبحان الله. اي شمر 5 منٽ پورا تون صبر اختيار ڪري. اي شمر 5 منٽ پورا تون صبر اختيار ڪري. مان وضو ساري مصلي، مان وضو ساري مصلي تي ويهان پوء وار ڪري. اي شمر 5 منٽ پورا تون صبر اختيار ڪر.